اسان جي سائين جو وارو آيو، الله پاڪ فرمايو منهنجا حبيب آ، جي منهنجا ڪريم الله، ابراهيم نبي چوندو پيو آ، قيامت جي ڏهاڙي رب پرجي پوندو منهنجا نبي قيامت پري آ تو محمد سان مان الله اتي ئي راضي آهيان. بلند آواز سان الله اڪبر ڪبيرا توجه ته ڪجانء رب جو نبي آ جناب عيسيٰ روح الله بزرگن کان واقعو ٻڌندائو اگر ڪنهن مردي جي مٿان اهي جملا چوندو آ رب جي اجازت سان مون سان ڳالهاء ته مردو ڳالهائيندو آ اهو جناب عيسيٰ روح الله جو معجزو آ پر دلبر نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم تنهنجي شان تو مان قربان وڃان. توجه ته ڪجانء. ابو جهل پٿرن کي مٺ ۾ کڻي ڪري نبي پاڪ صلي الله عليه وسلم ڏي آيو. محمد جيڪڏهن سچو نبي آ، مان کي ٻڌاء منهنجي مٺ ۾ ڇاهي ته مان مڃڻ جي لاء تيار. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي. ابو جهل اها ڳالهه ڪندو پيو آ، مان محمد مصطفيٰ ٻڌايان تنهنجي مٺ ۾ ڇاهي. جيڪڏهن مٺ واري شيء ٻڌائي ته محمد ڪهڙي هستي آ.